بنبو کیوہ پھل ئسے نا قصہ ءِ، عشق ٹی بندغ خنک درد و غم ءِ۔ بنبو کیوہ پھل ئسے نا قصہ ءِ، عشق ٹی بندغ خنک درد و غم ءِ۔ بنس حاجی پردیسی ملازئی دا شاعری ءِ ننتو حمداللہ نا آواز ءِ، شاعر جلال مری نا خاص فرمائش ءِ۔ وڈھ باڈڑی آ شبیر احمد بارانزئی نا، ظفر شہزاد بارانزئی نا خاص فرمائش ءِ۔ جدیدی بیدیری آن عبدالکریم میراجی نا۔ ای خناڑ پھل اس دن بشخندہ، دعا کبو او پھل کنا جانی مرے۔ پاریٹ اودے نی کنتو محبت کرک، او چڑا پارے ای محبت کپرہ۔ یا خدا خیر کیس پریشان ای اریٹ، محبت نا ہیتے اوڑتو انتئے کریٹ۔ زندگی ٹی اودے است انا دپرہ، انت وڑ اس کہ اودے آسا تپرہ۔ ای اچانک اس دے بس دیرا ہناٹ، بسنے زیبا اودے دیرا خناٹ۔ حیران مسٹ یا خدا کیوی امر، اف کنے وس سینہ ٹی مول کیک جغر۔ پھل کنے پارے زرس دانگی برک، پاوہ نے ہیت اس دادے غور اٹ بنک۔ غصہ ای ءِ گم کرک بر خوش مرین، محبت نا سچائی ءِ کن سر مرین۔ پھل کنا دوٹی بشاغا چلو اس، مر مسینو است آن کا بھلو غم اس۔ او ہنینو بس پن اس کنے آ تفے، نی کنا زند اٹ خنوفے پیغمے۔ سگرے نا دا غڑ پن ءِ لیکا کنا، اونا ہر ہیت بس بریک یاد آ کنا۔ او امارو وخت جوانو اسکہ، دے دے آ دیدار بھی اونا مسکہ۔ او ٹائما زیبل برامی الوے، کنتو دوتا تا تخوکو چلوک۔ اونا محبت ٹی ہندن سال آک ہنار، داسہ زندے تا زیبل غم تیٹ شار۔ اس دے تولوک اسٹ او کال کرے، ہیت ہیت آ پھل کنے آ غصہ کرے۔ اس دے ناراضی اٹ زیبل ہیت کرے، چائسٹ پھل ءِ اینو الی کنے۔ غصہ مس فون ءِ تینا او بند کرے، ای ہرے آ خلکٹ تا بزی ارے۔ رنگ کریٹ اوڑا تینے سادہ کریٹ، بزی اس دیر تو اودے دن پاتوٹ۔ فون سم اس پوسکنو راہی کروٹ، قاصد اسے تو اوفتے مون تروٹ۔ پوسکنا فون ءِ بس قاصد سر کرے، مست ئنا فون ءِ زیبل راہی کرے۔ ای ہشاری اس تینتو بھلو کریٹ، مست ئنا فون سم بسر ملار کنے۔ ای ہریو the phone آ دنا کال بریک، پاپہ کنتو دیر تو بزی ارے۔ فون ئنا تہٹی تہ اسکہ نمبر اس، چائسٹ اودے مرک ننکن غم اس۔ کال کریٹ اودے ہمو ٹائم چائسٹ، نے تو the number ہرانگان پا ارے۔ ای پن ءِ ہلکٹ بس اونا چاوہ نے، ہیت کتو فون ءِ زو زو کاٹ کرے۔ بے وفا مس پھل ہمودے آن ہنا، خیسنا پختا کنا است ءِ تخا۔ ای تخاٹ بس بے وفا اونا پن ءِ، بے وفا بھی ناراض کنے آن مسنے۔ کنا پہ الو کنے آن خر کرے، اللہ کیرا داخس او ہیت اس مرے۔ او خنا پین اس کنے است آن درے، مشکل ءِ نا پھل اوڑتو محبت مرے۔ بھازاک پارہ دا اسکان نے تون ارے۔ پن کنا ایہن نے تون بدنام ارے۔ نے کہ داسکان لکھوہ ای شاعری، سنگت اس تینا کرے نن تو بدی۔ مو بچارے پھل اسٹ تو بس مریک، بھازی ٹی بس پن نما بدنام مریک۔ ہستی محبت پھل مفک نم سمجھرے، پوسکنو دوست دے پتی آن پٹرے۔ حمداللہ پائک زرس خاندان مبو، نم اسٹ تو پھل کنا محبت کبو۔ نے کہ لکھا تس جلال شاعریس، نا است ٹی پھل مسنے مستان خریس۔ محبت ءِ پرغاس پھل نے تینی ہناس، غصہ مسس پوسکنو دوست اس خناس۔ پوسکنا سنگت مبارک نے مرے، متکو مسس نی بٹینس پھل کنے۔ نے مبارک پوسکنا سنگت مرے، حمداللہ ءِ شاعر اس جانی کریس۔ حمداللہ ءِ شاعر۔